گڏ آهي اهو ملهه گڏ آهي پر غلام نبي ضد ڪندو ته اهو ملهه نه مون کٽي آهي ۽ ان تي باقاعده پوري عوام ۾ شور مچي ويو آهي هڪ دفعو وري به اسان ٻيهر عوام کان معذرت ڪريون ٿا جو اهي جيڪي وڊيو آهي ان جي پويان جيڪي وائس آهي اها ڊبنگ ٿي ڪونهي ان جي ڪري اسان مٿان ان جي خوبصورتي جيڪا ڪمينٽ ڪري وڊيو ٺاهڻ توهان کي وڊيو بور نه ڪري توهان جي دلين کي خوشيون ڏيڻ جي لاء اسان اهو پنهنجو ٽائيم ڏئي ڪري توهان کي انائونسمينٽ ڪريون پيا پوء جيڪي ابري سبري انائونسمينٽ آهي ايتري ڪا خوبصورت انائونسمينٽ ڪونهي پر اوهان جا بيحد ٿورائتا آهيون وري هڪ دفعو ٻيهر هٿ پئجي ويا پهلوان سائين عرفان شاهه ۽ پهلوان غلام نبي شيدي ڏسون ٿا ٻئي پهلوان ڇا ٿا ڪن تمام سهڻا پهلوان هي انتهائي سخت مقابلو عوام جي دلين ۾ هلچل پيدا ڪرڻ واري جوڙي آهي. واھ واھ هڪ دفعو وري به ٻيهر هٿ پئجي ويا پهلوان عرفان شاهه ۽ غلام نبي شيدي کي باقاعده وارا ڪري رهيو آهي سائين عرفان شاهه ڇڏائڻ جي ڪوشش ڪري رهيو آهي غلام نبي شيدي مٿان جانٺا لڳا جهاڙا ٿيا هاڻ ڏسون ٿا ڇا ٿو ٿئي سائين عرفان شاهه به تمام بهترين پهلوان آهي ۽ غلام نبي به تمام بهترين پهلوان آهي ٻئي ڏسڻ وٽان جوڙيون آهن ٻئي تمام پيارا پهلوان آهن ۽ آئون هوشيار ڪري رهيو آهيان پهلوان سائين عرفان شاهه کي سائين هوشيار ٿي واهه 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 کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي غلام نبي شيدي کي سائين باقاعده عرفان شاهه شڪست ڏني پر هاڻي ڌڪ ڏيڻ به وڃيس پيو او هو هو واھ واھ ڪيا بات هي پوري عوام جيڪو آ سو سائين عرفان شاھ جي هن شوق ۾ کڻ پنهنجي ڀاء کي وري به رلي ۾ ويڙهي ڪيا بات هي واھ سائين واھ عرفان شاھ کي لک لک واڌايون لک لک مبارڪون وٺا مينهن ٿر ٿي ڪيڏي هئي بهاري ڪارونجهر تي تنهنجي ڪيم انتظاري ڪيڏي سومري کي هئي بيقراري رني دل رزاق جي تو لئه ويچاري دلاسا ڏيئي جن اگهيا منهنجا ڳوڙها دلاسا ڏيئي جن اگهيا منهنجا ڳوڙها وڃڻ ٿئي ڪڏهن ته ڌنارن کان پڇجان اوهان کان سوا ڪيئن گذرن ٿيون شامون اهو تون سنڌوء جي ڪنارن کان پڇجان سائين گلاب شاهه ۽ پهلوان رند آهاهاها ڪيا بات هي واهه گلاب شاهه واهه گلاب شاهه به تمام حيدرآباد جو سهڻو.